أبز تفلاليو كورنعات عالم كوينكم مدلاتنا تكتاتلو زلخوم زخبركم تكتاتلتنا كاب واشنطن دي سي زمحلال فلكم تግራይ ميديا هاوس ዳህሳስ ميديا أين حزنا قريبنا زلنا مسانا صنيحكم نختكتاتلنا أقدم إيه بخبري زعدم لم يون كاب هاجرنا تግራይን كم أون كاب استفلالي كفالات عالم بزعبا تግራይን بفلاي دما أبز غنيات زي بزعبا قالسي حزب تግራይ كم أون بزعباتي تمالي زبصح متقعتي نفرتي مملكيتو ميدياتات عالم مبزحتي إن ناس أبصبعين زلوا انتهي بهاللو زبل استفعل أبصبات حيزة قريبا له مسانا تريحهم كتكاتاتولنا داقمي يزقابزكم كم تزفلت تاريخ نبعلو يدقم كم زبهال دحر 33 عامتات لك على 15 السنة كل تشحن 13 أبتا حزب تግራይ نسمعتاتو زذكرلا علت أبتا أب حوزين بأشحات تجفجفولا علت 15 السنة أبتا تسلام علت تباهيلا لعل خلت شحن 500 سبات تجفجفولا علت حوزين ويدما علت 15 السنة تمساسالي قفعي أبتا تمساسالي علت بلك داقماي درقي أب تግራይ تفصيمولو استفلالي سئلتات كنريكم هنا بزعباتي أب تግራይ تفصيمو زولو تمالي جفجاف أب توغوغا استفصمه بأبي أحمد داقماي درقي تمساسالي قفعي تفصيمو كم تزبلكو لك علت 15 سنة أب حزب تግራይ تاريخ سماعتاتو ويدما سماعتاتو زذكر العلت أبتا أب حوزين بأشحات استجفجفولا علت سلام معلتي حوزين كل تشحن 500 انسسان سبات زبحان سب استحوصولا علت داقماي حوزين أب كتما توغوغا تفصيمو ناي ጭካኔኦም ጥርዝ ድማ ኣምቡላንስ ከይበጽሕ ኮነ ኢሎም ህዝቢ ትግራይ ንኸመውት ንኸጠፍእ በዓል ፋሽስት አብይ አሕመድ ተመሳሳሊ ዝኾነ ግፍዒ ፈጺሞም ኣብዚ ጨፍጫፍ እዚ ፋሽስት ብታሪኾም ፋሽስታውያን ببحريهم يلوطون فاششتاويان حدش نجر مفتاري أي بلون بحريهم يكونن تمساسالي سرح تمساسالي جبنات يوم تفتصمو لك درجي تمساسالي جبني يفتصم نيرو نايلهم يفاششتاويان كعا لك قمتاناي درجي زخت لازم برا علت دبداب نفرتي أب حوزين تايو ختيلو زبليو تعابي نجر كون زخل أبتشعو سرعات درجي 15 سنة شحنت شعات 180 أب كتما حوزين مش جفجفة درجي أبايتا خبيت سعرتي بتصحيو نيرو دحريو تقلستي تግራይ أبت أوان مالتيو كاب كتما أخصم كساب كتما مقالة بزيكا كتما مقالة كساب ما تشو زنبرة بوتا حيزم ويم نيرم بمولو توازات يرم ونيرم سرعات درجي أب جمجم وزود كلو زنبرة جيزي نيرو درجي زفتصمو متكعتي خا كون إلو سن أي مراوي حزب تግራይ نمقدا كم أودما حزب تግራይ نفريحو نابتهم زقالسو زنبرو خيصمبر كون إلو زغبرو إيو لومي خا تمساساليو أبي أحمد تمساسالي لخونه قفعي تمساسالي زخونه أب تمساسالي علت كونه تبايلو حزب تግራይ نخشبر نخبل ويكعا بسنا أي مراوي نخقودا تحاسبو نزوم عشالات هصانات زيهم كحويسو بچكانه بستمولو مقدي أب لعل حزب تግራይ تاريخاوي كحدت مليسون فتصيمهم تاريخ بعلو يدقيمو لك حوزين مستدبدبه كل حزب تግራይ كاب كتما كساب قطر كاب مهور كساب جبار كاب نؤس كساب عابي كله حرينو لومي زي كتتا بدوز بخته إليو حزب تግራይ لك حوزين مستدبدبه ندرجي زقابصو بمول حزب تግራይ بزبال كونت كله ختيتو ناي موداتو درجي تسعيرو مالتيو درجي تسعيرو اللوب في اللايد ما خمت كلاتنا نذكرو كاب شحنت 980 كلتا ندحر زخاله حزبي مبزحتيو تتقلاساي أب 8 ناب مجدال زمسكده تحيل حوحات دما شعون أنكر خيرو سرعات درجي دما موداتو تقابيسو لما يوون أبي حمد تمساسالي قفعي أب تمساسالي كونتات كويني فتسيمو وزلو سلازي اتي تاريخ بعلو يدقم سبال لك تاريخ لما يوون بعلو دقيم ولو تاريخ بعلو دقيم ولو لك دحر 33 عامتات لك ساعات علت 15 سنة شحنت 980 عامة مرت أب كتم حوزين أب عداقة تفتصيمو قفعي لومي خعا سنة 15 كل التشحن 13 دحر 33 عامتات أب كتم توغوغا أب عداقة تفتصيمو وغناتنا دما تجفجفهم اللو
نايزيوم دم جن صباح من لسيو كله تجراوي حرينو زيادة لك كمتي أب حوزين قف أنياتات تفتصمو لومي زي كتتا بدوز بختايلو حزب تجراي نسرعات درجي نمود نحنسب نمود دأتان كاب 4 كيلو برقي أوز دبريو لومي ون أبي حمد وررت حيلتات نمود دأتا جزي كاب تجراي تبرقي قمزوت اليوم أزيد ما حزب تجراي بزي خع ندحريت زبل أيقونن حيلنا زت أنا خري ممكناتهم قال سنا لومي ناب زي من لسول بركي بصحي زلو اب مقير اينا بصحنا زلنا لك كم تادرغي دما اب 1980 زفصما تغاللتي زباوي ويان حرن تግራይ ካብ ከተማ ኣክሱም ክሳብ ማይጨው ምስ በጽሑ ንከተማ መቀለ ገዲፎም ከውሽዑዩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጨፍጫፍ ዝገበረ ሎሚ እውን ተመሳሳሊ ኩነት እዩ ኣብ ከተማ መቀለ ኮይኑ እዩ ዘሎ ዳርጋ መብዛሕትኡ ከተማታት ድማ ኣብ ትሕቲ ጀጋኑ ምክልኻል ትግራይን ዘለዋ ልክዕ ተመሳሳሊ ድማ ታሪክ ፈጺሞም ኣለዉ نابو دحراي كنملسينا عالم لخ ميدياتات كبخمي غيرن صبصيبون او زبلا لما انتي دارغا مبزحتي ان عالمنا على ميديا بزعبا زጨፍጨፍ زين زصبصبا زلوا كمون بزعباتي اب تግራይ زكايد زلو قالسيون يصبصبا لوا بزعبو كنملسو اينا ابو كنهلنا كن خالي توسخي حبريتا اب تግራይ زلو قرب ككافلكم لما انتي كبابي عد قدوم جميرو كساب اشغودا زنبر حيل صلاي ملوء بملوء توقيع له كنت خبابي دما ابي تحت قصصر جغنا سراويت تግራይ اتي زلو ابت خبابي زنبره دما دارغا بملوء توقيعو استرفا دما هاديمو ناب كتما مقله خيدلو بتمساسالي كونت كاب كتما اغلع كساب نغاش ابزلو وراري حيل دما زتوادد مدقعتي فصملو بز ساعات زي زمدقعتي زي لك قدم ساعات 3 كابز حزي زقربلكم زلخو قدم ساعات 3 يجميرو اب كتما غلع دما بز اوان زي كبيد زخونه كويناتلو اب كتما غلع طراي زي كونه كساب نغاش ابزلو صلاي እና ተደምሰሰዩ ኣብ ዝቀረባ ሰዓታት ውሽጢ ድማ እቲ ኩናት ክዛዘሚ ተባሂሉ ተስፋ ይግበረሉ ወይ ድማ ተጽፊት ይግበረሉ ዓቢ ዝኾነ ዓወታት እዩ እውን ዝሕፈስ ዘሎ ሎማዓንቲ ብተወሳኺ ካብ ከተማ ኣበርገለ ክሳብ ፊናሮዋ ጀሚሩ ብሙሉእ ዘሎ ተኸባቢታት ድማ ኣብ ትሕቲ ቁፅፅር ሰራዊት ትግራይ ኣትየሎ ኣብ እውን ከቢድ ዓቢ ዝኾነ ዓወት እዩ ተሓፊሱ ዘሎ وهبتي قال ناي سراويت تግራይ ድማ ብዛዕባኡ ክህቡና እዮም እንታይ ከም ዝተፈጸመ እንታይ ዓይነት ዓወታት ከም ዝተሓፈሰ ብፍላይ ኣብ ፊናርዋን ኣብ ኣበርገለን ዘሎ ከባቢታት ሙሉ በሙሉ ኣብ ትሕቲ ሰራዊት እናተየ ዘሎ ኣብኡ ዘሎ ድማ ወሃብቲ ቃል ናይ ትግራይ ክህቡና እዮም ብሓፈሻ ኣብዚ ኩናት እዚ ዛብቲ ዝተኻየደ ኩናት እዚ ወፍሪ ኣሉላ ካብ ዝጅመርና ኣብዚ ልዕሊ 10,000 ወተሃደራት ተቐቲሎም ኣለዉ ልዕሊ 3,000 ድማ ተማሪኾም ኣለዉ ዛጊድ بزيكازي دما لعل حدا 100 مخاين تماريخان اللوا بسراويت تግራይ مدافع حوي لعل سوسان كلتن ديشكا كمون مدافع حوي سوستفل عليه اصوارات اب تحت جيغنا مكلخال سراويت تግራይ اب قصصر اتيملو لك عبز قربا معلتات مالتي نبقى حبريتا خسغر زخبركم تخاتلتنا لما انتي ون حدا عبي عوتي تراخيبو اب تግራይ لما انتي نحزب تግራይ بتخاتالي ناب تግራይ تمالالس نبرت عباي جدجاف إلا حدميتي هيركولس تبحال عباي نفاريت ناي ترانسبورت أب ججت فوليشمو عد عقلا أبستبهاله ويكعا تخبابي كبابي ماي ويني اندامت حن أبستبهاله كبابي توقعا ودي الله إذا عباي نفاريت زي أدما أوشت استفلالي أقعد استفلالي السبات أغايش ون حيزا 5 نبرت بزوح نقرات 5 نبرت يزز نقرزلو زيون سراوي تግራይ بعلو كساب زهبنا مبرهي كهبنا ينبر ابتوشتي بزح نغرات تصعينو 5 نبره سراويت وتهدرات حويسو استفالاليو اصواراتن كم اون سباتن وشتي 5 نبرو سراويت تግራይ دما بزعبا مبرهي كهبنا ايو اذا اب ججت فلشمو عد عقلها تباهيل استوقعت نفاريد دما اوشت اب قمت سولكو كيلاتات ون حيزا يعني رالك نايز كوينات كيلاتات عبيت سبات كم زلو يزبل زلو جيغنا سراويت تግራይ دما تي حروج غيرنا يزولو እንደ ዱቄት ተበትነዋል ዝልዎ ድማ ናብ ሕሩጭ ይቀይሮም ኣሎ እዚ እዩ በቃ መቀይሮ ቃልሲ ማለት ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ናብ ክምለሶ ዘይኽእል ብርኪ ይበጽሕ ዘሎ ኣብዚ እዋንዚ ንሕና አይና ወሰንቲ ህዝቢ ትግራይ ይወሰናይ ናይ ትግራይ ሓይሊ ይወሰናይ እምበር እሶም ብዙስኑልና እሶም ብዙልዎ መገደ ይኮነን እዛ ዓባይ ሄሊኮፕተር ዚኣ ድማ ብተኸታታሊ ኣብ ተኸባቢ ትመላለስ ነይራ ኢሎምዋ ብዙሕ ኣጽዋር ያሒዛ ትመላለስ ነይራ ናብ ትግራይ ብዙሕ ጥፍኣት ብዙሕ ሓዊ ጸይራ እያ ናብ ህዝቢ ትግራይ ትመጽእ ነይራ ህዝቢ ትግራይ ንኽነድድ ህዝቢ ትግራይ ንኽጠፍእ ዝተፈላለዩ ሚሽናት ተዋሂብዋ ትመላለስ ዝነበረት
أوروبلان عباي الحدميتي هيركولس بحالا زمناويت عبايناي ترانسبورت هيليكوبتر لو ما أنتي بجيجنا سراويت تقراي توقع الله أوشت أزنبرا قود زما بعلاتهم كنا قرونا أيام بر مزوح نقراتي زولو تتعين وزمتة سلازي حزام لنا بعلاتهم كنا قرونا أيام لما أنتي كم تسبالكو هنا علم لخ ميدياتات استفالا لي تسبات يوم بزعبا نفرتي بزعباتا أب توقوغا أب كتما توقوغا زبتحة عنواتات عبوي زخونة تسابيو زهبو زولو علم لخ ميدياتات اسكي حد صار كليبا لا مجمّر يا زمت قاعتي زمسفت سما ميدياتات كمي جيرن تقدادي مومنا بمصبصاب كمزاتو حد صار كليبا لا نعرينا خنملسينا. Witnesses say an airstrike in Ethiopia's northern Tigray region killed dozens of people. Health workers, say that soldiers blocked medical teams from traveling to the scene. The region has seen increased fighting recently amid an ongoing conflict. We'll have more on this story as it develops throughout the day. لك اعتمد قاعتي مسبصحه ابوشتي 15 دقائق يعني كم زينا بلا مصبصاب جميران كميلو يو لما انت اب تግራይ كم زي توقع لنا بلا بحصيرو تي ستوري قاعد ديفلوب مسكونه كنا قربوا لكم انا بلا نا على ميديا نا صبصبا مصين دحريو كميلن صبصيبون او زبل مجمريا تزعابه صبصاب حيزو زوصه اسوشيتد بريس يو اسوشيتد بريس كم صعب اب ذا تايم اوف اسرائيل اب زبل مربب حبريتا خمس صعب حيزو وصيلو اب تግራይ أب لعلي حدقا أب لعلي زسس مدقعتنا دبداب نفرتي بصحو بعسرتات زقصرو السيفيليان دما مويتهم الله إلى الله بمسارات مسخخر عيني زولو تمالي سولوس أب لعلي عمور عداقا ختما توقوقا بزتفتس دبداب نفرتي بعسرتات زقصرو السبات كم استقتلو دحرت فتسامة نابتي دبداب زبصحوم بمخاد هيوت زتوغودو السيفيليان مدحان زفتونو زنبرو قجل حقايم كعا بوتهادرات كم استخلكلو مسخاخر عيني قليص أمولو أب كتما مقال زركبو خلتا دوكاتر نا أسوشيتد بريس كم زحبروو بسنكي تمدقعتي نايزموتو السبات قصروم زاكيد بتخكل كم زي فلت قليصوم يخون دا أمبر أب تخبابي زركبو كإلاتات حكمنا صريحو حاد دكتور كم زحبرو لعل الثمانية زخون السبات تقتيلهم اللو اتدبداب ازي دبداب زيز سمع زلو خعا دحرتي ابز قربا امونغو حيلتات ايثيوبيان حيلتات تግራይን ዝካየድ ዘሎ حيال زخونه ኩናት ስዒቡ እዩ ሓደ ነርስ ከም ዝገለጾ ድሕርቲ ደብዳብ ንዝተጎድኡ ህፃናት ጽዒና ወይ ድማ ድሕርቲ ደብዳብ ንዝተጎድአ ሓደ ህፃን ጽዒና ናብ ከተማ መቐለ ትመጽእ ዝነበረት ኣምቡላንስ መኪና መንገዳ ኣብ መንገዲ ንሰዓታት ብወተሃደራት ኢትዮጵያ ስለዝተዓገተት እቲ ህፃን ህይወቱ ክሓልፍ ክኢሉ ኣሎ ተወላዲ ተጎጋ ዝኾነ ሓላፊ ጉዳያት ወጻኢ ውድብ ሳልሳይ ወያነ ሃይሉ ከበደ ንኣሶሺየትድ ፕሬስ ከም ዝገለጾ ሓደ ካብቲ ከባቢ ዝርከብ ምስክር ዓይኒ ከም ዝሓበረሉ 30 ዝኾኑ ሰባት ከም ዝሞተ ወይ ድማ 30 ዝኾኑ ሰባት ከም ዝቆፀረ ገሊጹሉ ካሊእ ምስክር ዓይኒ ከዓ እቶም ዝሞቱ ልዕሊ 50 ምዃኖም ገሊጹሉ ኣሎ ብተወሳኺ ኣብ ዝመጥቃዕቲ እዚ ብዙሓት ሰባት ከም ዝቆሰሉ كم أون بزحات دم كم زموتو تفليت الله أتي زبط حمد كعتي أزيوز السنبد أزيوز حزنيو اتنفرتي زمت قالو كاب إثيوبيا يخون كاب إيرتران فلتونا قريبلنان كساب حزي زموتو السبات بقى داوم إن الله شو يركبو لعلى 5 سبات تقتيلو منر قالو من على باشون تقطري كابزي العقب كوني خليو قبل حدا أبتكالات قبرت السنة يزسر حساب تزاري بولو دحرت مدقعتي نفرت كوينات تمالي سولوس ناب كتما توغوغان مخاد زفتنو قجلا أمبولانس تخل أبستبها لكبابي مسبصحو بوتهادرات إثيوبيا ندحريت كملسو 5 تقبرو كإلاتات حكمنا يزاربو بحافشا كاب نقوهو سولوس كساب لومي نقوهو ربع أتحزو بستفالاليو أنفتات نابتي دبداب زبصحو خبابيتات نمخاد زفتنو قجلا أمبولانس بوتهادرات إثيوبيا تخل كيلو مولو يبلأتي صاب أسوشيتد بريس حدك إلى حكمنا أب مقلن زركبو مسارحتو كم زحبرولو أبتي لومي أبتي كبابي نا4 زخونو السبات حكمناوي أقلقلوت كم زهبن يخون دا أمبر بزحات كم زلو حكمناوي أقلقلوت زيرخبو زاقيدوون أوبريشن زد اليوم هتصوص حكمنا ناب مقلة مخيدوم
ሕክምና ክረኽቡ ዝግበኦም ሰባት ክኸዱ ከም ዘይከኣሉ ብሰንኪ ወተሃደራት ኢትዮጵያ ድማ ኣምቡላንስ ናብቲ ከባቢ ክኸዳ ከም ዘይከኣላ ሓቢሩሎ ይብል ብተመሳሳሊ በኣምቡላንስ ቀይሕ መስቀል ገይሩ ናብቲ ከባቢ ንምኻድ ዝፈተነ ሓደ ዶክተር ከም ዝገልጾ ኣብ መንገዲ እናሃለወ ወተሃደራት ኢትዮጵያ ክልተ ጠያይቲ ከም ዝተኮስሎም ድሕሪኡ ን45 ደቃይቕ ዝኣክል ግዜ ሒዘሞም ድሕሪ ምጽናሕ ናብ ከተማ መቐለ ከም ዝመለስዎም እቲ ዶክተር ተዛሪቡ ኣብ ኩናት ትግራይ ዋላውን ይብል ኣሶሺየትድ ፕረስ ዋላውን ውድብ ሕቡራት መንግስታት ኩሎም ተጻባእቲ ሓይልታት ግፍዕታት ፈጺሞም ኣለዉ እንተበለውን ይብል መሰኻኽር ዓይንን ካልኦት ከም ዝብልዎን ወተሃደራት ኢትዮጵያን ኤርትራን ኣብ ተግባራት ስርቂ ጾታዊ ዓመጽ ከምኡውን ኮነ ኢሎም ትካላት ጥዕና ብምዕናውን ህዝቢ ሲቪልያን ህዝቢ ድማ ሕክምናዊ ኣገልግሎት ከይረክብ ይገብሩ ከም ዘለው ካብ ባይታ ዝረኸብናዮ ሓበሬታ የመላኽት ኢሎሎ ኣሶሺየትድ ፕረስ ከምቲ ዝገለጽናዮ እዚ ናይ ዓለም ለኸ ሚድያ ዝጸብጸቦ ኣሶሺየትድ ፕረስ እዩ ከምቲ ሃይሉ ከበደ ዝበሎ ድማ ኣብዚ እዋን እዚ ኣስታት 80 ዝኾኑ ሰባት እውን ሞይቶም ከም ዘለዎ ኣብቲ ከባቢ እዩ ዝሕበር ዘሎ ይኹን ደኣ እምበር ናብቲ ከባቢ ክኸዱ ዝፈተኑ ዝተፈላለዩ ኣምቡላንሳት እውን ኣብ ከባቢ ሰራዋትን ከምኡውን ኣብ ሮማናትን ኮይኖም እውን እናኸልክልዎም ከም ዝውዕሉ እውን ሃይሉ ከበደ ሓቢሩና ኣሎ ብዝኾነ ዓለም ለኸ ሚድያታት እውን ዝጽብጽብዎ ኣለዉ እስኪ ፍራንስ 24 ከመይ ኢሉ ጸብጺብዎ ዝብል እስኪ ንርአ Well, according to humanitarians and health workers on the ground, the airstrike hit the small town of Togoga around midday on Tuesday, killing dozens of civilians and wounding many more. There has not been any confirmed death toll so far because the area has been extremely difficult to access, including for health workers. In Mekele, the main hospital is treating several injured people, including children, but many others are likely still trapped around Togoga because many ambulances were blocked at checkpoints by soldiers. According to a source in Mekele, some health workers were able to cross the checkpoints without ambulances but have not been able to communicate with their teams since. Some wounded people, including a baby, have reportedly died because health workers were not able to evacuate them quickly enough. A spokesperson for the Ethiopian military denied that soldiers were blocking ambulances. He said that airstrikes were a common military tactic, but he assured the government does not target civilians. It's unclear whether the attack is attributed to the Ethiopian or to the Eritrean military, but it comes as Tigrayan forces have been claiming that they've retaken several towns and captured thousands of Ethiopian military soldiers. And Maria, it sounds then like a pretty serious escalation in the conflict there that's been rumbling for several months now. Well, there's been several reports of civilians being killed in such a way since the conflict started in November, including at marketplaces, but it's always very difficult to know the exact number of casualties, especially in rural areas. But for sure, this incident is extremely serious. There's also been generally for the past months accounts of civilians being massacred, mainly by Eritrean soldiers across the region. If you go to some of the active hospitals that are still able to treat patients, you'll find many civilians, including children, that are injured with very serious wounds. So civilians were definitely not spared by this conflict, and so civilian casualties are not something new. It seemed like fighting had, however, slowed down in the past weeks, but for the past days there's been an increase in hostilities in the second largest city in Tigray, which is Adigrat. There's also been fighting on Tuesday. A local source there said that 28 civilians were being treated at the hospital and that 4 had been killed. The Prime Minister is facing mounting criticism for the situation in the Tigray region and also for the humanitarian crisis that is going on there, with organizations speaking of a possible famine. But he says that there's no hunger in Tigray, and he attributes the fault for the situation to the TPLF, the Tigray People's Liberation Front.
ጋዜጠኛ ፍራንስ 24 ከምቲ ዝሓበረቶ ብዘይካቲ ኣብ ተጎጓዝ በጽሕ መጥቃዕቲ ደብዳብ ነፈርቲ ኣብ ከተማ ዓዲግራት እውን ኩናት ከም ዘሎ ብሰንኩ ድማ 4 ሰባት ከም ዝሞቱ ከምኡውን 24 ሰባት ድማ ቆሲሎም ናብ ሆስፒታል ከም ዝኸዱ ሓቢራ ዘላ ኣብ ኣሕመድ ኩናት ተወዲ እዩ ንሕና ናይስ ሕግን ስርዓትን መኽባር ኦፕሬሽን ኢና ነካይድ ኣለና እናበለን ዓለም እናታለለዩ መጽኡ ነይሩ ሎሚ ግን ንዓለም ለኸ ሚድያ ብዛዕባ ኩናት እውን ልክ እናተሓሓዘን ዝብላ ዘለዋ እቲ ኩነታት ድማ ተጋዲዱ ከም ዘሎ እየን ዝገልጻ ዘለዋ ካሊእ ድማ ብሉምበርግ ዘውፅኦ ጸብጻብ እውን ኣሎ ብሮይተርስ እውን ኣውፅይዎ ኣሎ እቲ ብዛዕባ እቲ ኣብ ተጎጋ ዝበፅሐ ከምዚ ኢሉ ኣሎ ኣብ ትግራይ ብዓሰርተታት ዝቁፀሩ ሰባት ብደብዳብ ኣየር ነፈርቲ ከም ዝተቐተሉ ተገሊጹ ኣሎ መሰኻኽር ዓይንን ክኢላታት ሕክምናን ንሮይተርስ ከም ዝሓበርዎ ኣብ ልዕሊ ከተማ ተጎጋ ኣብ ዝተፈጸመ መጥቃዕቲ ደብዳብ ነፈርቲ ብዙሓት ሰባት ከም ዝተቐተሉ ተፈሊጡ ኣሎ እቲ ብሰሉስ ኣብ ከባቢ ሰዓት 7 ናይ ድሕሪ ቀትሪ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ዕዳጋ ከተማ ተጎጋ ዓሪቡ ኣሎ ሓደ ክኢላ ሕክምና ንመሰኻኽር ዓይኒ ጸሪሑ ከም ዝገለጾ በቲ ዝበጽሐ መጥቃዕቲ ደብዳብ ነፈርቲ ብዓሰርተታት ዝቁጸሩ ሲቪልያን ተቐቲሎም ኣለዉ ኣብዚ ጉዳይ እዚ ኣመልኪቱ ወሃቢ ቃል ወታደራት ኢትዮጵያ ዝኾነ ኮነሬል ኣዳነ ጌትነት ከም ዝበሎ ነቲ ደብዳብ ከረጋግጽ ወይ ከዓ ክኽሕድ ኣይከኣለን ኣብ ክንድኡ ንሱ ከም ዝበሎ ደብዳብ ነፈርቲ ካብ ሓደ ፍሉጣት ወታደራዊ ታክቲክ ከም ዝኾነ ሓቢሩ ኣሎ ይኹን እምበር ወታደራት ኢትዮጵያ ንሲቪልያን ዕላማ ከም ዘይገብሩ እውን ገሊጹ ኣሎ ብኻሊእ ወገን ሰለስተ ሰራሕተኛታት ጥዕና ከም ዝገለጽዎ ድሕርቲ ዝተፈጸመ መጥቃዕቲ ናብቲ ደብዳብ ዝተፈጸመሉ ከባቢ ኣምቡላንስ መኻይን ክኸዳን ተፈትና ብወታደራት ኢትዮጵያ ከም ዝተኸልከላ እውን ሓቢሮም ኣለዉ ሓደ ሰራሕተኛ ሕክምና ከም ዝገለጾ 20 ክኢላታት ሕክምና ኣብ ውሽጢ 6 ኣምቡላንስ ኮይኖም ናብቲ ብሰንኪ መጥቃዕቲ ዝተወድኡ ሲቪልያን ንምኻድ እንትፍትኑ ኣብ መፈተሺ ናቁጣ ዝነበሩ ወታደራት ኢትዮጵያ ከም ዝኸልከልዎም እውን ሓቢሩ ኣሎ ከምዚ ይብል እቶም ወታደራት ናብ ከተማ ተጎጋ ምኻድ ከልኪሎምና ኣለዉ ይብል ንልዕሊ ሓደ ሰዓት ዝኣክል ጠጠው ኣቢሎምና ካብ ቢሮ ጥዕና ወረቐት ከም ዘለና ብምርኣይ ኮነ ዝተፈላለዩ ነገራት ጌርና ክንዛተፈቲና ምስኣቶም ይብል ይኹን እምበር እቶም ወታደራት ካብ ላዕሊ ዝተዋሃበና ትእዛዝ ስለ ዝኾነ ክትሓልፉ ኣይትኽእሉን ኢሎም ከልኪሎምና ይብል እቲ ናይ ጥዕና በዓል ሞያ እዚ ዝጽብጸብ ዘሎ ብብሉምበርግ ተጸብጺቡ ዘሎ ሮይተርስ እውን እዩ ስለዚ ኣብኡ እንታይ እዩ ዝተፈላለዩ ሚድያታት እዮም ጽብጽብዎ ዘሎ እሱ ጥራይ ኣይኮነን ካልኦት እውን ይጽብጽብዎ ኣለዉ ሮይተርስ ጸብጺብዎ ዋሽንግተን ፖስት እውን ዝተፈላለዩ ሚድያታት ዓለም ብዛዕባ ጸብጻብ እዚ ኣብ ዝተፈላለዩ ሚድያታት እዩ ዝወጽእ ዘሎ ብፍላይ ድማ ሕክምና ክኢላ ሕክምና ንዓለም ለኸ ሕጊ ብምጥሓስ ኣብይ ኣሕመድ ንዓለም ለኸ ሕጊ ብምጥሓስ ኣምቡላንስ ኣብ ዝኾነ ኩናት ዘለዎ ቦታ ናብ ዝደለዮ ቦታ ክኸዳ ይኽእላኒ ይኽእላ እዩ ዝብል ናይ ዓለም ለኸ ሕጊ እዚኦም ግን ኮነ ኢሎም ኣምቡላንሳት ከይኸዳ ሰባት ድማ ሕክምና ከይረኽቡ ኮነ ተባሂሉ ብዝተዋደደ መገዲ ልክዕቲ ሲቪልያን ምሰጥቅዑ ኣምቡላንስ ድማ ከይኸዳ ከልኪሎምዎን ሰባት ድማ ብዙሓት ሰባት ይሞቱ ኣለዉ ብሰንኪት ሕክምና መብዛሕትኦም ኣብቲ ከባቢ ዝርከቡ ሰባት ከም ዝገልጽዎ ብፍላይ ድማ ሒደት ሓኻይም እውን ኣለዉ ኣብቲ ከባቢ ንሳቶም ከም ዝብልዎ ኣብ ኢዶም እዮም ዝሞቱ ዘለዉ ኣብዚ እዋን እዚ ብዙሓት ሲቪልያን ህፃናት ሓዊሱ ሰኣን ሕክምና እናሞቱ ይርከቡ ኣብዚ እዋን እዚ ስለዚ እዚ ናይ ብሚድያታት ዓለም ድማ ዝበል ዘሎ ወይ ድማ ዝመሓላለፍ ዘሎ ጸብጻብ ድማ ኣብይ ኣሕመድን ጉጅልኡን ከምኡውን እቲ ናይ ኤርትራ መላኺ ስርዓት ክንደይናይ ዝኣክል ጨካናት ምዃኖም ዘመላኽት እዩ እቲ ዘብልኦ ዘሎ ብፍላይ ኣብ ዝተፈላለዩ ክፋላት ዓለም እውን ተገይሩ እውን ኣይፈልጥን ኣምቡላንስ ኣብ ዝኾነ ኩናት ንኣብነት ኣብ ናይ እስራኤልን ፍልስጤምን ውግእ ሓያል ውግእ እውን እናሃለየ ኣምቡላንሳት ከም ድሌተን እየን ዝንቀሳቐሳ ኣብ ዝኾነ ኩናት ዝኾነ ሲቪልያን ክጉድኡ ከለዉ ኣምቡላንሳት ብቐጥታ በፂሐን እየን ዘብላ እስኪ ዝተፈላለዩ ሚድያታት ከመይ ኢሎም እዮም ዝብልዎ ዘለዉ ዝብል ቅድሚ ናብኡ ምኻድና ግን ኣብይ ኣሕመድ ቅድሚኡ እንታይ ኢሉ ከመይ ኢሉ ጸብጺብ ከመይ ኢሉ ይዛረብ ነይሩ ብፍላይ ድማ እዚ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ትግራይ ኣብፅሕዎ ዘሎ ጨፍጫፍ ቅድሚኡ እንታይ ኢሉ ነይሩ ዝብል ከዓ ሚድያታት እውን ይጽብጽቦ ኣለዋ ቅድም ክብል ህዝቢ ትግራይ ክድብድብየ ክጭፍጭፍየ እናበለ ይዛረብ ነይሩ ኢለን ሚድያታት እውን ይጽብጽባ ኣለዋ እስኪ ሓንቲ ቪድዮ ላ ንዓርኢና ክንምለስ ኢና
these fighters are loyal to the TPLF party that governs the Tigray region. The national government accuses them of attacking an Ethiopian army base, prompting a military response. And a political one. Lawmakers in Addis Ababa have now voted to scrap Tigray's current government. Prime Minister Abiy Ahmed defended the airstrikes that began pounding the region on Thursday. During the process of law enforcement, there could be airstrikes. The strikes will not target civilians. Rather, they will target the capacities of these dangerous forces. Nonetheless, in order to avoid unexpected peril, I advise that you limit group movements in cities. Ever since Tigray held a regional election in September, tensions have escalated. The Ethiopian government did not want the election to go ahead, citing the coronavirus. The TPLF used to be the dominant party in Ethiopia, but after Abiy Ahmed came to power in 2018, it split from the governing coalition. Its sway is now confined to Tigray in the north, which has come under attack by the Ethiopian Air Force. Our country has entered into a war it did not want. This is a shameful war. It does not have a point. The people of Tigray and its youth and its security forces should not die in this pointless war. Ethiopia is their country. Fearing a civil war, the UN has called for a de-escalation of tensions. ከምቲ ዘበልዎ አብይ አሕመድ ቅድም ክብል ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ መጥቃዕቲ ከም ዝፍጽም ብፍላይ ድማ ኣብ ከተማታት እውን ክፍጽም ተዳልዩ ከም ዝነበረ ናይ ዓለም ለኸ ሚድያታት የውፅዎ ኣለዉ ከምቲ ዝረኣኽሞ ኣብ ከተማታት ከድብድብየ እናበለ ዝዛረቦ ዝነበረ ንዑየን ዓለም ለኸ ማሕበረ ናይ ዓለም ለኸ ሚድያታት የውፅዎ ኣለዋ ቅድም ክብል ሓሲብዎ ዝነበረ እዩ እቲ ዝገብሮ ዘሎስ ብሃንደበት ኣይኮነን ብዝብል እየን ዘቕርብዎ ዘለዉ ናብ ካሊእ ክሰግር ዝኸበርኩም ተኸታተልትና ብዛዕባ እቲ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት እውን ዝተፈላለዩ ሚድያታት እየን ዝፅርሖ ዘሎ ቅድሚኡ ግን እስኪ ቁሩብ ክሪአኩም ስክሪንሻት ብዛዕባ እቲ ናይ ሎማዓንቲ ትሪእዎ ዘለኹም እዚ ናይ አልጀዚራ እዩ አልጀዚራ ብሰፊሑ ኣውፅኡ ተንቲንዎ ኣሎ ብዛዕባ እቲ ኣብ ትግራይ ዝተፈጸመ መጥቃዕቲ ነፈርቲ ካልኦት ሚድያታት እውን በዓል ቢቢሲ ኒውዮርክ ታይምስ ፍራንስ 24 ብዙሓት ናይ ሚድያታት ዓለም ከምቲ ትሪእዎ ዘለኹም ሮይተርስ እውን ኣውፅዎ ኣሎ ኒውዮርክ ታይምስ ከምኡ እውን ፍራንስ 24 ንናይ ባዕሎም እዚ ከዓ ብሉምበርግ የውፅዎ ዘሎ ብዙሓት ናይ ዓለም ዳርጋ መብዛሕትአን ብዝበሃል ኩነት ናይ ዓለም ሚድያ ሎማዓንቲ ኣብ ተጎጋ ዝተፈጸመ መጥቃዕቲ እቲ ናይቲ ማለት ዝተፈጸመ መጥቃዕቲ ብዓቢኡ ተንቲነን ኣውፅአን ኣለዋ መዘራረቢ ዛዕባ ኮይኑ ኣሎ ክንደይናይ ዝኣክል ዞም ጨካናት ጸላእትና ክንደይናይ ዝኣክል ብዓበደ ቀደም بحاب أول حوزين ጨፍጭፎም ክኾኑ ይኽእል እዮም ምስቲ ዝነበረ ሽዑ ከዓ ናይ ቴክኖሎጂ ሽግር ነይሩ ከምኡውን ናይ ሰሜን ናይ ምዕራብን ናይ ምብራቕን ፍልሊ ናይ ዓለምና ነይሩ ፖለቲካ ናይ ዝሑል ኩናት እውን ስለ ዝነበረ ብዙሕ ዘይተፈለጠ ክኸውን ይኽእል ሎሚ ግን ኣብ ዝሰልጠነ ዓለም እዩ ዓለምና ሓደ ብዝኾነሉ ግዜ ዝተፈጸመ እዩ ስለዚ በዓል አብይ አሕመድ ዝገብርዎ ዘለዉ ንዓለም ለኸ ሕጊ ጥሕሰት ዝፈጸምዎ ኣብ ተጎጋ ዓለም ሙሉእ መዘራረቢ ዛዕባ ኣይኮይን ዘሎ ናታቶም ግብሪ ናታቶም ጭካነ ድማ ክንደይናይ ዝኣክል ምዃኑ ኩሉ ሰብና ኣብ ዝርድአሉ ብርኪ እዩ በፂሑ ዘሎ ካሊእ ብዛዕባ እቲ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት እውን ዓበይቲ ሚድያታት ዓለም ይፅብፅብኦ ኣለዋ እንታይ ይበሃል ኣሎ እንታይ ይግበር ኣሎ ብኸመይ ዝፅብፅብኦ ዘለዋ ዝብል እስኪ ከቕርበልኩም ክልተ ከቕርበልኩም ብሉምበርግ ከም ዝስዕብ ኣቕሪብዎ ኣሎ ኣብ ትግራይ ዝርከቡ ተቃወምቲ ግዝኣቶም የስፋሕፍሑ ከም ዘሎ ተሓቢሩ ኣብ ትግራይ ዝዋግኡ ዘለዉ ሓይልታት ሕወሓት ኣብቶም ዝሓለፉ 8 ኣዋርሕ ብሓይልታት መንግስቲ ተመንዚዖም ንዝነበሩ ከባቢታት መሊሶም ይቆፃፀርዎ ከም ዘለዉ ተፈሊጡ ኣሎ ኣብዚ ቀረባ ስትራቴጂካዊ መጥቃዕቲ ንምክያድ ምስ ወሰነ መጥቃዕቲ ዝኸፈተ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብቶም ዝሓለፉ ሒደት መዓልታት ኣብ ልዕሊ 4 ክፍለ ሰራዊታት ኢትዮጵያ መጥቃዕቲ ብምክያድ ካብ ከተማ መቐለ ኣስታት 30 ኪሎ ሜትር ርሒቆም ኣብ ልዕሊ ዝርከቡ ከባቢታት መጥቃዕቲ ፈጺሙ ከም ዝተቆፃፀረ ኣባል ፈጻሚት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ጌታቸው ረዳ ገሊጹ ኣብቲ ወሳናይ ምዃኑ ዝእመነሉ ኣብ ልዕሊ ክፍላተ ሰራዊት ኢትዮጵያ መጥቃዕቲ ከፊትና ኣለና ድሕሪ መጥቃዕቲ ወተሃደራት ኢትዮጵያን ተሓጋገዝቶምን ንብዙሓት ኣናእሽተይን ዓበይትን ከተማታት ገዲፎም ይወፁ ኣለዉ
እቲ ዝጀመርናዮ መጥቃዕቲ ከዓ ክንቅጽለሉ ኢና ክብል ጌታቸው ረዳ ብስልኪ ንብሉምበርግ ሓቢሮሎ ኣብዚ ጉዳይ እዚ ኣመልኪቶም ወሃቢ ቃል ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ብሌኔ ስዩምን ወሃቢ ቃል ግብረ ኃይሊ መንግስቲ ኢትዮጵያ ሬድዋን ሁሴንን ሓሳቦም ንክህቡ ብሉምበርግ ዝፈተነ እኳ እንተኾነ ዛጊድ ግን ምላሽ ኣይሃቡን ብኻሊእ ወገን ሽሞም ክጽራሓሎም ዘይደለዩ ኣብ ትግራይ ዝርከቡ ሰራሕተኛታት ውድብ ሕቡራት መንግስታትን ትካላት ገበርቲ ሰናይን ኣብ ዝቐረባ ሓይልታት ትግራይ መጥቃዕቲ ይፍጽሙ ከም ዘለው ግዝኣቶም ድማ የስፋሕፍሑ ከም ዘለው ይገልጹ ብተወሳኺ ሓይልታት ትግራይ ብፍላይ ካብ ከተማ ኣኽሱም ክሳብ ዓዲግራት ኣብ ዘለው መንገድታት ከምኡውን ካብ ከተማ መቐለ ንኣንፈት ሰሜን ኣብ ዘለው ሰፋሕቲ ቦታታት ውጽኢታዊ ዝኾነ መጥቃዕቲ ይካይዱ ከም ዘለው ኣረጋጊጾም ኣለው እቲ ኣብ ባይታ ዘሎ ኩነታት ዘይተረጋግዐ ምዃኑ ኩናት ግና ድማ ቀጺሉ ከም ዘለው እውን ብምግላጽ ሓይልታት ትግራይ ብሶኒ ናብ ከተማ ዓዲግራት ናብታ ካብ ከተማ መቐለ 50 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ከተማ ውቕሮን ከምዚ ተጸግዑ ኣብ ባይታ ዝርከቡ ሰራሕተኛታት ገበርቲ ሰናይ ገሊጾም ኣለው ይብል እቲ ናይ ብሉምበርግ ጸብጻብ እዩ ብሉምበርግ ሒዝዎ ዝወፀ ብዛዕባ እቲ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ኩናት እዩ ብሰፊሑ ሒዝዎ ወፂኡ ዘሎ ካሊእ ድማ ቢቢሲ እውን ከም ዝስዕብ ጸብጺብዎ ኣሎ ናይ ቢቢሲ ጸብጻብ እውን ከቕርበልኩም ኣብ ትግራይ ሓያል ኩናት ይካየድ ከም ዘሎ ተሓቢሩ ይብል ኣብ ዝተፈላለዩ ክፋላት ትግራይ ኣብ መንጎ ሓይልታት ኢትዮጵያን ሓይልታት ትግራይን ኩናት ተላዒሉ ከም ዘሎን ጸብጻባት ሓቢሮም መሰኻኽር ዓይኒ ንቢቢሲ ከም ዝሓበርሉ ሓይልታት ምክልኻል ትግራይ ንብዙሓት ከተማታት ከም ዝሓዙን ኣብቶም ዝቆጻጸርዎም ከባቢታት እናተንቀሳቐሱ ከም ዝረኣዩን ሓቢሮም ኣለብለው እዚ ሎሚ ዝካየድ ዘሎ ኩናት ካብቲ ካብ ወርሒ ሕዳር ናብ ክካየድ ዝጸንሐ ኩናት እቲ ዝሓየለ ምዃኑ እውን ይግለጽ ወሃቢ ቃል ሓይልታት ምክልኻል ትግራይ ዝኾነ ገብረ ጻዲቅ ከም ዝገለጾ ኣብቶም ዝሓለፉ ሰሙን ኣብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ መጥቃዕቲ ከም ዝፈጸሙ ወይ ድማ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ትግራይ መጥቃዕቲ ዝፈጸሙ ሓይልታት ትግራይ ንብዙሓት ወተሃደራት ከም ዝማረኹን ከምኡውን ብዙሓት ወተሃደራዊ መኻይን ከም ዝዕነውን ሓቢሩ ኣሎ መሰኻኽር ዓይኒ ብወገኖም ንቢቢሲ ከም ዝገለጹሉ ሓይልታት ትግራይ ናብታ ካብ ዶብ ኤርትራ 45 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ስትራቴጂካዊት ከተማ ዓዲግራት ከም ዝኣተውን ብዓይኖም ከም ዝረኣይዎም እውን ሓቢሮም ኣለው እዚ ማለት ኩናት ትግራይ ካብ ዝጅመር ናብዚ እቲ ዝዓበየ ኩናት እዩ ወይ ድማ እቲ ዝዓበየ ለውጢ ይብል ቢቢሲ ብተመሳሳሊ ሓይልታት ምክልኻል ትግራይ ኣብ ሰሜናውን ደቡባውን ክፋላት ትግራይ እውን ኣብ ብርክት ዝበሉ ከተማታት እውን ተራእዮም ኣለው ወሃቢ ቃል ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ዝኾነ ኮነሬል ጌትነት አዳነ ብወገኑ ኣብቶ ዝሓለፈ ሰሙን ኩናት ከም ዝነበረ ይኹን ዳ እምበር ዝተተሓዘ ከተማ ይኹን ዝተማረኸ ወተሃደር የብልናን ክብል ተዛሪቡ ኣሎ ኣብዚ ጉዳይ እዚ ድማ ከምዚ ኢሉ ኣሎ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ጉዳይ መረፃን ኣብ ጉዳይ ህዳሴ ግድብን ሓሳቡ ኩሉ ተታሒዙ እናሃለየ ኣሸባሪ ሕወሓት ንቁሩብ መናእሰይ ሒዙ ኩናት ክኸፍት ከም ዝጀመረን ይኹን ዳ እምበር ዝሓዞ ከተማ ኾነ ዝሓዞ ወተሃደር የለን ክብል ጌትነት ተዛሪቡ ኣሎ ይብል ናይ ቢቢሲ ጸብጻብ ብጣዕሚ ዝገርም እዩ ናይዞም ሰባት እዚኦም ሎሚ እውን ዝኹሉ ኣሽሓት ዝኣክል ከም ዝተገለጽናዮ ልዕሊ 10,000 ዝኣክል ተቐቲሉ ልዕሊ 3,000 ዝኸውን ድማ ተማሪኹ እናሃለ ሎሚ እውን ሕወሓት ዝሓዞ ነገር የለን ይብል ኣሎ እዚ ወሃቢ ቃል ናይ ሓይልታት ምክልኻል ኢትዮጵያ ዝኾነ እቲ ናይ ኣምሓራይ ጌትነት ዝበሃል ሰብኣይ ከምዚ ኢሉ ተዛሪቡ ኣሎ ብጣዕሚ ዝገርም ብጣዕሚ ዘስሕቕ ብጣዕሚ ድማ ዘሕዝን እዩ እዞም ሰባት እዚኦም ሓሚሞም ድዮም እንታይ ተፈጢርዎም ብጣዕሚ ዝገርም እዩ ዋላ እውን እናተረእየ ኮይኮ ብቪድዮ ይኹን ብዝተፈላለዩ መረዳእታታት እውን እናቐርቦም ሎሚ እውን ዝተማረኸ ከተማ የለን ዝተማረኸ ወተሃደር የለን ዝተማረኸ ሓይሊ እውን የለን ይብል ኣለዉ ብዝኾነ ከም ኣናበሉ ክሳብታ ናይ መወዳእታ ዕርበቶም ክሰግሩ እዮም ጀጋኑ ሰራዊት ትግራይ ግን ከምቲ ዝበልክዎ ንሕና ኣብ መቐይሮ ኩናታት ኢና ዘለና ህዝቢ ትግራይ እዚ ሎሚ ዘካይዶ ዘሎ ኩናት ድማ መቐይሮ እዩ ድሕሪ ሕዚ ጸላእትና ንሕና ብዝበልናዮም ንሕና ብንገብሮ ኢና እምበር እሳቶም ብዝብልዎ ኣይኮነን ኩነታት ዝልወጥ ብሓይሊ ትግራይ እዩ ሓይሊ ትግራይ ተወሲኑ ኩነታት ይቕየር ሓይሊ ትግራይ ኣብቲ ዘለዎ ክጸንሕ ተኾይኑ ከዓ ባዕሉ ይውስን ስለዚ ወሳናይ ሎሚ
حزب تግራይን حيل تግራይን እዩ በጽሕና የዘለና ናብ ክንምለሶ ዘይንኽእል እዩ ብዕጥቂ ይኹን ብስንቂ ይኹን ከምኡውን ብጥንካሬ ይኹን ብስነ ልቦና ይኹን ትግራዋይ ካብ ደገ እስካብ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ካብ ሓራ መሬት ትግራይ ጀሚሩ ክሳብ አዲስ አበባ ብእገይሩ ድማ ኣብ ማእከላይ ምብራቅ ኣብ ኣውሮጳ ኣብ ሰሜን ኣሜሪካ ኣብ ካናዳ ኣብ ኣውስትራልያ ኮታስ ኣብ መላእ ዓለም ዘሎ ትግራዋይ ብስነ ልቦና ተዳልዩ بسنو لبونا أبز أوانزي تأنكيرو تداليو يركب جاغانو مكلخال تقراي دما ناب كملة ناب دحريت كملة سو ناب زي خلو بركي أم بزي حمزلو سلازين عنا تايزة زاد لي نابز أوانزي نزقال سيزي بزتخال النامتان كنحقزون بفاينانس يخون بمورال يخون بستفال علي مقدتات أب عالم زلو تقراوي نزقال سيزي بمبال بقليلو بحصيرو كنحصرو إنا أب كاربا دما عوتنا كمز بعوت كم نجبتن سقاي حزبنا خمزة بقعن منم زتراتر نجر يلن سلزي أبنا مودات ما غيروا إنا زلنا بعالجيت النتي زاربوا أي زاربوا حروج يوم يولوا أي يولوا حروج إنا نقبرهم زلنا نحنا جينا سراوي تجراي أبتي وساناي معرافي زلوا أبو وساناي كالسي إنا زلنا نبكال إخسكركم زخبركم تخاتلتنا ايرش تايمز حزوز وص بزعوات إميت تجراي زلوا سبعة يكون تهدما كم زيل صبتي بولو أب إثيوبيا تفتيرو زلو كبيت إميت ويدما عصبو بسنكي تفتراوي حدقا زتفتره هايكونن يبل إثيوبيا بسنكي عليتاوي قنصن ناتقادده بزخي زلو قلولاو قطبان ناب كبيت حدقا إميت أبتاعتولو زلاب زقوانزي مرزا يكايدالو أب كبيت علم لخاون وشتاون ساقطتاتن وغزتاتن زركب قدماي مينستر إثيوبيا أبي أحمد هزباوي حلفنت ويدما هزباوي قبولنت نمركاب يصعر الله اتي زدوليو زلو سلطان بقليلو كركب يخاليو يخون دا أمبر أبتي بعلو زفترو سبعوي مغزفتي محبر سب عالم زلو أبلعليو حزوو زلو قوامجن زمصو لوت يلن يبل دبلومات حاجرات معرابن تكالات ودب حبرات منقستاتن كم زقلصوو أبزقو وانزي أب تقراي 350 شح حزبي أب كبيد حدقات إميت ويدما أب عصبو يركب كالوت بمليونات سقوصر حزبي خا أب هصوص سبعوي حاجزات يدلي ويدما أب هصوص سبعوي حاجزات زلو كنتات بصيحلو بيت صحفت هصانات ودب حبرات منقستات يونيسيف بوغنو أب تقراي 33 شح هصانات قلعو أب حدقا موت كم زركبو تنقيقولو أب 1984 كساب 1985 ويدما أب 1977 عام تمرت أب إثيوبيا زوجوانا في حدقات إميت بسنكي سبسرح شجر زتفترت إميت ينيرو لوميون بتمساسالي مقدي داقماي سبسرح إميت أب تقراي في السمالو أب تشعو زنبرا وتهدراوي منقستي ناب تقراي مقبي خياتي نمقبي كم مسارحي أصوار كوينات يتكمللو لومي خعا أبي أحمد بتمساسالي كونتات تاريخ بعلو يدقميو كم زبهال ناب تقراي مقبي خياتي خلكلالو نمقبي دما كم مسارحي أصوار يتكمللو بسنكو دما أب تقراي كبيت سبعوي مغزفتي يغسطلو قبل ايرش تايمز قليت والله بقلصي ناي ابي احمد قبن كم زغيرهم يوم ميدياتات عالم زوصو زلو كندينا اذا اكل ابل على حزب تግራይ ዝሰርحو زلو قبن لك كابتن احنا كنزاربو نخيل ايوم انا عالم لخ ميدياتات زغلصو زلو بفلاش دما ايرش كعا كم تتفلطو هاجر ايرلاند قعات كوينات كاب زجمر نابزي اب غوني حزب تግራይ تطويلا زلان بايتو صطتا ودب حبرات منغستات دما بزعبا كونتات تግራይ نخزتي ወይ دما اجندا نخغبر بتخاتاتالي تقربو زلا هاجريا لك كم ابال بايتو صطتا ودب حبرات منغستات اسكي سي بزعبازي بزعباتي اب تግራይ زفصم زلو زرز بصيح زلو طميت ابي حمد تاي زبل قدم خلته معلتات زخلو عالم لخ ميدياتات بزعبا طميت تግራይ يزاربلو بزحات دما اب تግራይ لعل 350 شح اب كبيت طميت يوم زركبو يولولو ابي احمد انتايلو مجمراتنا ابي احمد نرقمو دحري كالي له خنسعبيو. You can see how it is free and fair election. Everybody is here for free and I hope it will be the best election in our history. Considering the hunger in Tigray, is it time for a ceasefire in Tigray? There is no hunger in Tigray, there is a problem in Tigray
and the government is capable of fixing that. Why haven't Eritrean troops left? Who is in charge? Is it you or President in charge? How can you ask me about other country? I am responsible for Ethiopia. I cannot be responsible for others. Pardon me? Not only Eritreans, but also Sudanese are there. But we're working with both of them to finalize our issue peacefully. We're not pushing them out, but we're making it peacefully. I'm sure it will happen. Thank you very much. أبي أحمد تأميت يلنا بتقرأي له تخلي عجوجو قديفنا تي تحت زنبرت من يوم بتقرأي كويناتي كايد له سراويت إيرترادي حلف نتزوست ويسخي خاطب له الله أنا بزعبة إثيوبيا مر بزعبة خلي حجر يزارة من يبل تقرأي خلي حجر يا مالو تديو عجوجو يزبل بس هنا تأميت يلنا بتقرأي له أبي أحمد تأميت يلنا شجر الله تشجر كعاقن كرفوينا وإذا ما بعلنا كنفتحو نخلينا كم منقستي إثيوبيا وصايا يكونن إلى الله تأميت يلا نيلو نزيخ عمل سي والله نعلم ميدياتات ملسي بن الله CNN ندايركتر ودمك بعالم وإذا ما WFP زخونة ديفيد باسلي حتيتن الله تأميت يلا يلي بتقرأي إلى طلع اسكي غازيتنيا بيكي أغرباتو نتا فيديو رينا خنملس. Before we talk Madagascar, we must talk Ethiopia. The Prime Minister there, Abiy Ahmed, told the BBC yesterday, quote, there is no hunger in Tigray. His comment is at odds with the United Nations, which says food is being used as a weapon against civilians in Tigray and estimates 350,000 people are at risk of starvation. Your program, the World Food Program, is working tirelessly to get food to civilians. Your response to the Prime Minister's evaluation of this crisis and his suggestion that there is no hunger. Yeah, Becky, we're reaching right now the World Food Program alone. This doesn't include other operations on the ground, about 1.4 million. We want to scale up to about 2.1 million. And we've been talking with the leadership of Ethiopia. We just had some very positive meetings with the military because they had wanted to shift from military operations to humanitarian operations. And we were thinking, great, this is going to give us the access we need to reach the 4.1 million people that we think are in need. And then all of a sudden, this military offensive in the last 48 hours has really shut down the access we need. It's not a good situation, Becky, but if we can get the access, I don't care who's controlling the access point, which side of the military, give us the access we need to reach innocent victims of conflict, because if we can do that, Becky, we can turn this around and make certain that every child and every family gets the food they need in this very difficult time. حدنا أبي أحمد زربا خمزي زوارج زلو أبي أحمد حدا نقر يزارب لومي محبرة سبعة لبكعة خمس جاري من لصلو ديفيد باسلي كم زبولو أب تجراي حمشتني تبغى 10 مليون هزبي أب تميت الله أب كبي تميت الله خمتي أبي أحمد الزارب وزلو زي كونس حمشتني تبغى 10 مليون هزبي أب كبير حدا قد تميت الله كابو دما تم 350 شقعة أب ملء نملء تميت الله أب موتن أب حيتنا الله سلازي أبي أحمد الزارب وزلو زربا كم زي كونه تعيز بزلو ديفيد باسلي نحنا سي زحازة يحزو ناي حيلتات تقرأي يحزو حيلتاتنا إثيوبيا يحزو أي قد سنان نحنا تراينتي أب بتأميت زلو هزبي حاجز كن حجزو أحلفونا أين نولهم زلنا أي زبل زلو سلازي أبي أحمد استزاربو حاسوت مخانو يوم تزاربهم زلو أب سينين نابقى لي خسقر زخبركم تختاتلتنا بزغنيا تبون حدا عبي نقر دما أب مبل 4 شعاتن كونسل سبعوي مسلات ودوب حبرات منقستات أب جينيفا أخيبا أكايدولو أب تقرأي زفتسم زلو سبعوي قهسة دما بالسراويت إثيوبيان بالسراويت إيرتراني فتسم كم زلو بقلسي تزاربو زلو ودوب حبرات منقستات جورسيت تزقربو نايم جمارات أب كأربو لكم إيه خمزيلو اللو ودوب حبرات منقستات أب إثيوبيا تفتيروم زلو كبير سبعوي قلولاو بمتحاز ني إثيوبيا أو غيزو لعلويتي حلافيت بيت صحفت كوميشن سبعوي مسلات ودوب حبرات منقستات ميشيل باتشلت أب أخيبا مبل 4 شعاتن كونسل سبعوي مسلات ودوب حبرات منقستات أب زغربتو مقلتي أب تقراين استفتر سبعوي قلولاو نمنقست إثيوبيا بتري أو غيزالا أب تقراي زلو سراويت إيرترا أب قهست سبعوي مسلاتن تحست عالم لخاوي حقتاتن كمز توافرو زغلصت ميشيل باتشلت كاب تقراي بزوصو زلو صبصابات أزيا كمز تربشت غليصا
ኣብ ትግራይ ቀፂሎም ብዘለው ከበድቲ ገሰት ሰብኣዊ መሰላትን ኣብ ልዕሊ ሲቪልያን ህዝቢ ዝፍጸሙ ዘለው ግፍዕታት ኣብ ልዕሊ ህፃናትን ኣብ ልዕሊ ኣዴታትን ህፃናትን ዝፍጸሙ ዘለው ጾታዊ ዓመጻት ቅትለት ማእሰርቲ ንህዝቢ ካብ መረበቱ ምምዝባልን ዝኣመሰሉ ተግባራት ንሕልና ወዲ ሰብ ዝርብሹን ቁልጡፍ ምርመራታት ዘድልዮም ምዃኑን ገሊጻ ኣላ ሚሸል ባችለት ከም ዝገለጸቶ ኣብ ትግራይ ንዝግበሩ ምርመራታት ዘካይዱ ክኢላታት ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት መንግስታት ናብ ኢትዮጵያ ኸይዶም ኣለዉ ኣብዚ እዋንዚ እቲ ምርመራ ንምክያድ ድማ ኣብ ምድላው ይርከቡ ኢላ ኣላ ሓደ ነገር ዝገለጸቶ ድማ እቲ ምርመራ ብሓባር ከም ዝካየድን ምስ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ብሓደ ኮይኖም ከም ዘካይድዎን እውን ሚሸል ባችለት ገሊጻ ኣላ ኮሚሽነር ቤት ጽሕፈት ውድብ ሕቡራት መንግስታት ሚሸል ባችለት ከም ዝበለቶ ኣብዚ እዋንዚ ኣብ ትግራይ ጥራይ ዘይኮነስ ኣብ መላእ ኢትዮጵያ ወጥሪ ዓሌታዊ ጎንፂ ምምዝባላትን ከቢድ ሽግርን ከም ዘለው እቶም ግዜ ዘይህቡ ሽግራት ከዓ ብወታደራዊ ሓይሊ ዘይኮነስ ብሓባር ኮፍ ኢልካ ናይ ሓባር ዘተ ብምግባር ዝካየድ እዩ ኢላላ ሚሸል ባችለት ከምቲ ዝበለቶ ምስ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ናይ ኢትዮጵያ እዮም ከካይዱ እዚ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ዝበሃል ብዳንኤል በቀለ ዝምራሕ ድማ ኣብዚ ናይ ትግራይ ዝተፈጸመ ግፍዕታት ከም ዘየጻሪ ብዙሕ ግዜ እውን እናተዛረብና መጺና ኢና ንኣብነት ለማዓንቲ ብዛዕባ ናይ ተጎጋ ዝበጽሐ መጥቃዕቲ ናይ ላዕለዎት ኣባላት ብፍላይ ድማ ናይ ሳልሳይ ውድብ ሳልሳይ ወያነ ዝኾኑ በዓል ኃይሉ ከበደ ንስምስቱ ናይ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ናይ ኢትዮጵያ ተራኺቦም ተዛትዮም ነይሮም ኣብ ተጎጋ ኣምቡላንሳት ክኸዳ ከም ዘይከኣላ ዛጊድ እውን ተኸልኪሉ ከም ዘለዉ እውን ነጊሮሞ ይኹን ዳ እምበር ግን ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ግን ዛጊድ ዝገበሮ ነገር የለን እዚ ኮሚሽን እዚ ትኽክለኛ ናይ ኢትዮጵያ ኮሚሽን ሰብኣዊ መሰላት እንተዝኸውን ነይሩ ኣምቡላንስ እናተኸልከለ እሞ ድማ ብነፈርቲ ዝተጎዱ ኣብ ሞትን ሕየትን ኣብ ጫፍ ዘለው ሰባት ንዓታቶም ክበጽሓ ኣምቡላንሳት ክኸዳ እናተኸልከለ ብመንግስቲ ወይ ድማ ወታደራት ኢትዮጵያ ምንም ዝሃቦ መግለጺ የለን ስለዚ እዚ ኮሚሽን ሰብኣዊ መሰላት ዝበሃል ኣካል ናይቲ ገበን እምበር ገበን ዘጻሪ ኣይኮነን ካሊእ ኣብ ጄኔቫ ዝተገለጸ ድማ ሓደ ፍልይ ዝበለ ጸብጻብ ከዓ ከቕርበልኩም ገለ ክፋላት ትግራይ ኣብ ሙሉእ ቁፅፅር ወይ ድማ ምሕደራ ናይ ሰራዊት ኤርትራ ወይ ድማ ናይ መንግስቲ ኤርትራ ከም ዘለዋ እውን ያሁ ኒውስ ሒዙ ወፅዩ ኣሎ ከምዚ ኢሉ ኣሎ ገለ ክፋላት ትግራይ ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር ወይ ድማ ምሕደራ ኤርትራ ከም ዘሎ ክኢላ ውድብ ሕቡራት መንግስታት ኣፍሊጡ ኣብዚ እዋንዚ ገለ መሬታት ትግራይ ኣብ ትሕቲ ሙሉእ ምሕደራ ኤርትራ ከም ዘለው ዝሓበረ ክኢላ ውድብ ሕቡራት መንግስታት ሰራዊት ኤርትራ ጠቕሊሉ ንኽወፅእ ንመጮይቲ ስደተኛታት ኤርትራ ሓዊሱ ሰራዊት ኤርትራ ኣብ ትግራይ ዝፍጽሞም ዘሎ ግህሰት ሰብኣዊ መሰላትን ዓመጻትን ምርመራ ክግበር ጸዊዑ ኣሎ ብመሰረት ዝበጽሐና ሓበሬታ ማዓስከር ስደተኛታት ኤርትራ ዝርከብሎም ከባቢታት ሽመልባን ሕጻጽን ሓዊሱ ገለ ክፋላት ትግራይ ኣብ ትሕቲ ሙሉእ ቁፅፅር ሰራዊት ኤርትራ ከም ዘለዉ ተሓቢሩልና ኣሎ እዚ ከዓ ንዓለም ለኸ ሕጊ ዝጠሓሰ እዩ ክብል መሐመድ ዓብዱል ሰላም ባቢከር ኣብ እዋን ኣኼባ ካውንስል ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት መንግስታት ገሊጹ ኣሎ ቅድም ክብል ኣብ ትግራይ ዝነበሩ ኤርትራውያን ስደተኛታት ብሰራዊት ኤርትራ መጥቃዕቲ ከም ዝበጽሖም ውድብ ሕቡራት መንግስታት እናገለጸ ጸኒሑ እቲ ክኢላ ውድብ ሕቡራት መንግስታት ከም ዝገልጾ ንኹናት ትግራይ ስዒቡ ብዙሓት ስደተኛታት ኤርትራውያን ከም ዝጠፍኡን ዛጊድ ሓላዋቶም ከም ዘይፍለጥን እውን ሓቢሩ ኣሎ ኣብዚ ጉዳይ እዚ ኣመልኪቱ ቤት ጽሕፈት ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት መንግስታት ምርመራታት ንኽካይድ ድማ ጻውዒት ቀሪቡሉ ኣሎ ይብል ክኢላ ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት መንግስታት መሐመድ ሰላም አቡበከር ከም ዝበሎ ሰራዊት ኤርትራ ኣብ መላእ ትግራይ እውን ዝተፈላለዩ ግፍዕታት ይፍጽሙ ከም ዘለውን ቅልጡፍ ምርመራታት ከም ዘድልዮምን እውን ጸዊዑ ኣሎ እዚ ቀሪቡ ዘሎ ኣብ ከተማ ጄኔቫ ዝተኻየደ መበል 47 ኣኼባ ውድብ ሕቡራት መንግስታት እዩ ከምቲ ትፈልጥዎ ድማ ንባድመ ሓዊሱ ዝተፈላለዩ ከባቢታት ብፍላይ ድማ ንኣንፈት ሰሜን ዘሎ ከምኡ እውን ናብ ሸራሮ ከባቢ ዘሎ ንዛላምበሳ ሓዊሱ ኣብቲ ከባቢ ዘሎ ኢሮፕ ናይ መሬታት ኢሮፕ ሓዊሱ ኣብዚ እዋን እዚ ኣብ ሙሉእ ቁፅፅር ሰራዊት ኤርትራ እዩ ዘሎ ናይ ባዕሎም ድማ ዝተፈላለዩ ምሕደራታት ከም ዝዘርግሑ እዩ ዝንገር ዘሎ ብመሰረት ናይ ውድብ ሕቡራት ጸብጻብ ውድብ ሕቡራት መንግስታት ድማ ነዚ ኩነታት እዚ ተረዲእዎስ
كوتسو خمزلهم بقلتو في زتصوع زلو مرمراتات ون ككايدي يزبيلالو بزخونه خوينو كن كمتي عنتوي ون زغلصنايو ناي حزب تግራይ حراموصا مريتنا سراويت إرترا موصا بودب حبرات منقستات ወይ بستفላለዩ ሓይልታት ዘይኮነስ በባዕሉ በሓይሊ ምክልኻል ትግራይ እዩ ክወጽ ዝኽእል ከም ዝወጽ ድማ ምንም ዘጠራጥር ነገር የብሉን ብዝኾነ ግን እቲ ናይ ማሕበረሰብ ዓለም ግን ክንደዚ ዝኣክል ብፍላይ ድማ ዘን ሚድያታት ናይ ዓለም ክንደዚ ዝኣክል ጸብጻብ ሂበን ወይ ድማ ሽፋን ይህባሉ ስለዘለዋ እዚ ዓቢ ነገር እዩ ዝኸውን ዘሎ እስኪ ብዛዕባ ሰብኣዊ ኩነታት ትግራይ እንታይ ይመስል ኣብዚ እዋን እዚ ዘሎ ከመይ ይመስል እንታይ እዩ ዘሎ ዝብል ድማ ABC News حزو زوص حدا فيديو له أبز قنيات زي ABC News ونحدا قدم كبلابتي قد مسالستي ونغريب لكم نيرة لومي ون ABC News زلو كنتات أب تجراي مستي مرتع استبها لنا إثيوبيا دراما تحيزو أغرب والله حد صار فيديو خير ولكم إيه نعرينا خملس Leaders are raising alarm about widespread famine in the Tigray region of Ethiopia, but they're saying that this is a man-made disaster with food used as a weapon of war amid ethnic conflict in the area. So what's driving the conflict, and can any action be taken to stem the humanitarian crisis? ABC News senior foreign correspondent Ian Pannell has this story. Even as war and famine rages in the northern Tigray region, Ethiopians went to the polls today. The elections are a test for current Prime Minister Abiy Ahmed, who launched a military operation in his own country last November to oust the TPLF, the ruling party in Tigray. Abiy was deemed a reformer when he came to power in 2018, even winning the Nobel Peace Prize for ending a decades-long war with Eritrea. But there's no voting in Tigray today. Just war and want as Eritrean troops are back. The result? A humanitarian catastrophe. Ethiopia's military offensive and the TPLF have incited relentless ethnic killings in Tigray. For months, thousands have been killed. More than 2 million have fled. Those still in the region are left living with the burden of the horrors they've seen, the mass graves. The dead even denied the dignity of a proper burial. They were destroyed. There was nothing there. Dogs have eaten them. Some of the remains were just bones. There was no flesh, bones. Their bodies were destroyed. Just last month, a worker from USAID was killed in Tigray, the 9th casualty of an aid worker since the conflict began. And hundreds of rape victims pour into this hospital in Mekelle, Tigray's capital. Many of the women so badly injured, they're unable to walk. Those who survive must wonder what kind of life is left. They've been hunted by bullets and machetes, but now it's starvation that preys on them. Food in Tigray is being used as a weapon of war. Farmers say occupying soldiers have killed livestock, burned crops, and ordered them to stop tilling the land. It's a man-made conflict that bears down hardest on the children. 14-year-old Aidan Muez used to be as strong as a lion, his uncle says. But when they spent months hiding in a cave to escape death, the teenage boy's health quickly deteriorated. He now struggles to breathe and weighs just 32 pounds. We were only eating roasted barley. 6 people died, and we had to bury them during the evening, as it was not possible to do it during the day. Abiy's government contests there's no famine. Even today, the Prime Minister denied there's hunger in his country. There is no hunger in Tigray. There is a problem in Tigray, and the government is capable of fixing that. But the reality on the ground tells a very different story. UN officials say that over 350,000 people are afflicted by famine, with millions more at risk. And UNICEF projects that just this year, about 56,000 children will need treatment for severe wasting. We've rung alarm bells and alarm bells, and here we are now. We now have, the largest number of people classified as food insecure in a decade. In this part of Ethiopia, every day is a fight for life. Tigsti is just 20 days old, her legs emaciated, and her gaze lifeless.
Weak from childbirth and hunger, her mother walked for 12 days to this clinic to get medical care. She survived because I held her close to my womb and because I hid in various places during the exhausting journey. The conflict in Tigray seems without end. We know what is happening in Tigray, and with that knowledge comes a duty to do all we can to end it. The US has sanctioned government officials for human rights violations. But the election's unlikely to bring change. Abe, who's led his country into a bloody civil war, seems destined to win. And the people who need their voices heard the most seem destined to have their prayers unanswered. Ian Pannell for ABC News. Our thanks to Ian for bringing us that. أبزا ناي زقربت ناي ABC News أبصاب خلتها نقرات العلو الله أبي حمد حدثي أنتوي ونقريبو زنبرات ميتيلن زبولو قلتي أنز أصير يقريبو بزي كازي لما أتي زكايد زولو مرصا أبي حمد أبي العله هزبو دماوي كوينات سأوج أبي حمد من عينة لوطي كم زي ولونيو تصبسي بزولو بفلاي دما أب تقراي زولو كونتات كندي نايز أكل سبعوي كلولاو كم زولو تا أبي حمد زولو دما ترقم كم زي قالو ترقم كم زي بلو يقريبو زولو بزخونه ما ميدياتات عالم زلون بخمسة عينتي زقرب كالي لما أنتي حنتي حدا حبريتها زرخمنا ينتايو لما أنتي زودقت النفاريت ناي إثيوبيا سي حدا ميتن سلاسان هيركلس تبهال ناي أمريكا نفاريتيا ناي أمريكا منغستي زهابو نا أبي حمد ناي قدم مالتي ناي أمريكا منغستيا أزيد ما أمريكا منغستي أمريكا خا قبل علي أبي حمد معقب غيرو إيو ناي أمريكا وتادراوي تكنولوجي كي يتقم منغستي إثيوبيا معقب غيرو ويدما أجدا غيرو إيو سلازي أجدا زي تحسو إيو أبي حمد ناب حزب تግራይ ዛ ሄሊኮፕተር ዚያ ኢኽዋኔሩ ስለዚ ኩላትና ኣብ ትዊተር ነዚ ነገር ዚ ክነቃልዑ ኣለና ዝብሉ ተጋሩ ቆስቆስ ጀሚሮምሎ በዘጋጣሚ እዚ መልእኽቲ ዝንኽበጽሑኩም የልዒለየ ዘለኹ ስለዚ ዛለሞ ኣንቲ ወዲቓ ዘላ ሲ 130 ሄርኩለስ ትበሃል ዓባይ ነፋሪት ናይ ኣሜሪካ ቴክኖሎጂያ መንግስቲ ኣሜሪካ ከዓ ኣብ ልዕሊ ትገበነኛ ስርዓት አቢ አሕመድ ናይ ኣሜሪካ ቴክኖሎጂ ንድሮን ሓዊሱ ናይ ኣሜሪካ ቴክኖሎጂ ከይጥቀም ማዕቀብ ገይሩሉ ወይ ድማ እገዳታት ገይሩሉ እዩ አቢ አሕመድ ከዓ ነዚ እገዳ ዚ ጥሒሱ እዩ ዛ ነፋሪት ዚ ኣብ ትግራይ ሰዲድዋ ዝነበረ ስለዚ ኩላትና ኣብ ትዊተር ካምፔን ክንገብር ኣለና ዝብል ጎስጓሳት ዘሎ ተጀሚሩሎ በዚ ኣጋጣሚ መልእኽቲ ንምሕላፍ ደለየ ከሊእ ናይ መወዳእታ ፀብፃበይ ሕፅረ ቢላ ከርበልኩም ቮይስ ኦፍ ኣሜሪካ ዘቕረቦ ብዛዕባ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ዝኸፍኡ ገበናት ከም ዝፈጸመ ሪፖርት ውድብ ሕቡራት መንግስታት ከሲሶሎ ናብ ካውንስል ሰብኣዊ መሰላት ውድብ ሕቡራት መንግስታት ዝቐረበ ሪፖርት ከም ዘመላኽቶ ኣብ ኩናት ትግራይ ኣትዩ ዝሳተፍ ዘሎ መንግስቲ ኤርትራ ኣብ ልዕሊ ትግራይ ዕቑባ ሓቲቶም ኣብ ልዕሊ ዝነበሩ ኤርትራውያን ኣዝዩ ከቢድ ግህሰት ሰብኣዊ መሰላት ከም ዝፈጸመ ከሲሱ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እውን ብተመሳሳሊ ኩነት ከቢድ ገበናት ፈጺሞሎ ይብል بمسارات تي زقرب ريبورت منغستي إساياس أفوركي بزي عاقاتي أبوشت هاقرون كاب هاقرو وطاقن بزتوادد مقدي جهسات سبعوي مسالات النافذ سمامت يولو أبوشتي إرترا نجهسات سبعوي مسالات بزملكت زاقيد زتماحيش نقر يلن كاب أحاليفو إرترا أبوشت هاقرات فتسمو زنبرت جهسات سبعوي مسالات لومي دوب تشاقيرا أبوشت تقراي تفتسم الله زي خعا نعلم لخ حقي زد صعبة يخبل تحدش ريبورت يملكت نتيجة وصل ريبورت ملكيتو منغستي إيرتراون تقايمو ولو بزخونا قن ناي قبنات منغستي إيرتراون بتمساسالي كونت لك أخمتي قبنينيا أبي أحمد أب مدرخات عالم تروحو يموت ترفو زلو بزخونا أب تقراي زكايد زلو لومي بودب حبرات منغستاتون أخيبا قدسيلو اللو أب جنيفا بفلاي بمداي سبعوي مسالات زبتصح زلو قهسات سبعوي مسالات بقلصي منغستي إثيوبيان منغستي إيرتران قلتيهم منغستات ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ገበን ይፍጽሙ ከም ዘለው እዚ ድማ ብህጹጽ ምርመራታት ክካየድ እዩ ዝጽዋዕ ዘሎ ሚድያታት ድማ ብከምኡን ዝብላ ዘሎ ኣብ መወዳእታ ግን ዝኸብርኩም ተኸታተልትና እንሎም ይዘዳለኹልኩም ምስቲ ዘሎ ሰዓት ኣብዚ ክዛዝም
حنت فيديو كابزكم أبز وانزي سراوي تجراي عوي عواتي زولهم تجلسنايو لعلى عصرت الشح والتحدرات صلاة تقتيلهم اللو لعلى سلسة الشح دما تماريخهم اللو استيكافتهم زي تمارخ والتحدرات قرب نساتهم ناخدو سراوي تجراي دما بالحريت كوينو دس حقو سخجل سقلو قرب كوينو سراوي تجراي زري أزيو فنان زهبك حد صار فيديو لا نعاية قاعد ما أنت أنجدكم كسنابت أبقى صلاي دحر صباح بخالي صبصاب كنرخبنا كاب واشنطن دي سي ستوديونا مسانا صليحهم سلستخاتاتلكمنا ازينا انا مسكن سلام تعيزي كان صلاه تماري كله استي حدا كذا اللهم لا داك تقراي اللهم لا تقراي تعوات لو على غمر الحرزي بمصاري كفر كفر وزر